عرست زينام بايتو كتزبي كحساب مريز غفللون تلعالتي مريسو مغريز تخللون كونتات نموسان زوات ممحش عواج نقومتي كوميتي قديات مسارة المعاد كتمان موقع عزيان مريحو أب كل التجراي بزنورة كينات مقنعات جنزب طروتا زي تخفلهم طروتنياتات بمسارة وسانة بوليتيكا دموز نكخفلهم وسانو تحبيرون كابوتاي لعلوها حلا في حماس زخون مروان عيسى بدبداب عير كم استقتل أمريكا فليطام سلام طعنا بلي كبرات ملكتنا كم تلمود ساعتنا أخيلو مع الدزينة حزنا متينا لنا مزيناتات حبيركم تصنح أنا برام في الساية فلما جن نب حصرت زيناتات بايتو كالتزبي أب زسالتو مبل عصر تشمن تسرع عقيبو تحستو مريت زلقاقلو كحساز غفللون تلعالتي ماليسوم اجريس تخللون كونتات نموسان زوات ممحيشي آواج نقومتي كوميتي قديات مسارة المعاد كتمان موقعديان كمون نقديات حقن فتحين مريحوم تحستو مريت نكلقاق نستدليلو مخنيات بمسارة بمنقستي فيدرال بيلوز فتسام سرعتي لمعات عبا زكاير الأوان نبرت نمقمقام نمكفالن ملعالن سرعتي ملو بملو نكللاتن محدارات كتمان مهابن سمعيت بعال وانانت المفتارن زقبرا سرارحا مزرقاح سلازر لي ايو تباهيلو اللهم عبالات تبايتو تممحاش مقبار بروجكتات بمسارة استقامت اللهم اوانن وطعن مفتام عدل زهب مخانو تزاريبهم أب كل الحزبات دبوب معراب إثيوبيا زركبوا حافتات تفطرو نقطة باوروحا نموعال زي تجمرو سرعة كم زغطلو منيستر بلان لمعاتن دكتور فتصوم الصفا قليزان باتن منيستر استمرحا قجل اللوغ فيدرال أبتي كل سرعة حقازن كتتلن الناس سالت يركب أب زوبا بينشكو زركب سرعة لمعات أب استعذب اللوان نسرعة حرشا متشو كابزوخن حافت مريت ماين دنن بتوساقي أبتي كل زركب حافتات تفطرو بقبو بملمع متقام يقبايلن حرستوت حافتي تفطرو بملمع نمتقام ناقبر وزركو تعري وطيتاوي كوينو قطبا نقحقز أبتي كوابي مسرة لمعات من ملا كام زقبا مقلات أنوغن قلقالو زين إثيوبيا سبسيبون كوماند بوست ماخلاي شوا أب زوريا سلام انصتان زتوغنو عبيت تكبرات أب كتما دبر برهان ناقمقم يركب ورداتات زوبا سمين شوا ممحدار كتما دبر برهان بحبار ناكايد وابزركو مدرخ زتم أب كل الأمحرة بمعرق رئيس محدار حلاف في بيرو كتما مسرة المعاتن دكتور أحمدين محمد حويسو محداري كتما دبر برهان أمرار حزوا سمين شوان كم استرقبوا تقليتو لهم عزازي از كوماندون اير ولدن وانا اكابي كوماند بوست ماقلاي شوان ليتنال جنرال شوما عبدتا عبدوان كم زبلوهم علامات قمقام هزبي بقلطوف ناب سلامون مملاس استسرحون أبا قطالي كوغنو أبزلو من سرحتي سلام لمعاتن مزتايلهم أبتي مدرخ زعبات السلامن لمعاتن أواديدكم أب ممرح زقات فتناتاتن تأمت اليوم تكبراتن كم زفتشون تحبيرون أب كل التجراي بزنبرة كينات مقنعات جنزب طروتا زي تخفلهم طروتنياتات بمسارة وسانة بوليتيكا دموز نكخفلهم وسانو
ሚኒስትር ዴኤታ ገንዘብን አባል ቦርድ ጥሮታን ዶክተር እዮብ ተካልኝ ገሊጾም እቶም ሚኒስትር ዴኤታ ንጥሮታ ዝውዕል ገንዘብ ኣብ ዘይተኣከበሉ ኩነታት ጥሮታ ንክኽፈል ዝፈቅድ ኣሰራርሓ ዘይምህላው ብምግላጽ እቲ ውሳነ ፖለቲካዊ ምዃኑ ተዛሪቦም በዚ መሰረት ቅድሚ ስምምዕነት ፕሪቶሪያ ክፍሊት ተቋሪጽዎም ዝነበረ ጥሮተኛታት ኣብ ዝቕጽሉ ሰሙናት ክኽፈሎም ኢሎም እዚ ውሳነ መንግስቲ ሕቶ ህዝቢ ናይ ምምላስ ድሌት ዝተርኣየሉ እዩ ዝበሉ እቶም ሚኒስትር ዴኤታ እቲ ሰራርሓ ኣብ ትካላት መንግስትን ውልቀን ዝሰርሑ ዝነበሩ ጥሮተኛታት ዝምልከት ምዃኑ ጠቒሶም ኣብ ዝሓለፉ መዓልትታት ቀዳማይ ሚኒስትር ኣብዪ ኣሕመድ ካብ ክልል ትግራይ ምስ ዝመፁ ተወከልቲ ህዝቢ ኣብ ዝገበርዎ ዘተ ክፍሊት ደመወዝ ጥሮተኛታት ኣይተፈጸመን ዝብል ጥርዓን ምቕራቡ ይዝከር እቶም ቀዳማይ ሚኒስትር ኣብቲ እዋን ምስ ዝምልከቶም ሓለፍቲ ስራሕ መንግስቲ ተዘራሪበም ኣብ ሓፂር እዋን መልሲ ክወሃብ እዩ ዝብል ምላሽ ምሃቦም ይዝከር ነዚ ሽዒቡ ኣብ ዝተበፅሐ ፖለቲካዊ ውሳነ ብምኽንያት ኩናት ዘይተኸፍለ ደመወዝ ጥሮተኛታት ተሰሊሑ ኣብ ቀጸልቲ ሰሙናት ተግባራዊ ከም ዝግበር ተሓቢሩ ክብል ንብረት የተሆነ ጸብጺቡ ኣብዚ ሰሙን ዝተፈጥረ ጸገም ከም ኣጋጣሚ ተጠቒሞም ዓማዊል ከጭበርብሩ ካብ ዝፍትኑ ዓርሶም ንክሕሉ ባንኪ ንግዲ ኢትዮጵያ ኣጠንቂቖም ኣጨበርበርቲ ኣብዚ ሰሙን ምስ ሲስተም ተታሒዙ ዝተፈጥረ ጸገም ከም ኣጋጣሚ ንምጥቃም ፈተነ እናገበሩ ምዃኖም እቲ ባንኪ ኣብ ማሕበራዊ ሚድያ ገጹ ኣፍሊጡሎም እዞም ኣጨበርበርቲ መብዛሕትኡ ግዜ ካብ ባንኪ ዝድወሉ ብምምሳል ዝተዓፀወ ሒሳብኩም ክንከፍተልኩም ሒሳብኩም ከይዕጾ ንልእኸልኩም ኮድ ኣእትዉ ዝብል ሜላ መጭበርበሪ ብምጥቃም ፈተነ ጉሕለት እናገበሩ ከም ዝኾኑ ይሓቢሩ ዘሎ ይኹን እምበር እቲ ባንኪ ስልክ ደው ኢሉ ብዛዕባ ሒሳቦም ሓበሬታ ዝጥይቐሉ ሒሳብ ዝኽፈተሉ ይኹን ዝዓጽወሉ ኣሰራርሓ ከምኡውን ዓማዊል ክጥቀሙሉ ዝኽእሉ ኮድ የለን ክብል ሓቢሩ እዩ ብምዃኑ ዝኾነ ይኹን ዓሚል እቲ ባንኪ ከምዚ ዓይነት ኩነታት እንተጋጥሞም ዝኾነ ይኹን ስጉምቲ ካብ ምውሳድ ብምቁጣብ ኣብ ቀረበኦም ናብ ዝርከብ ጨንፈር ብምኻድ ወይ ድማ ናብ ማእኸል ጻውዒ 951 እቲ ባንኪ ብምድዋል ብዛዕባ እቲ ኩነታት ሓበሬታ ክሓቱ ከም ዝግባእ ኣገንዚቡ እዩ ሓይሊ ኤሌክትሪክ ኢትዮጵያ ብፋይናንስ ባንክ ዓለም ናይ ዝፍጸሙ ፕሮጀክታት ናይ ምምኻር ስራሕቲ ንምክያድ ዘኽእል ፍቓድ ከም ዝረኸበ ኣፍሊጡ ምስቲ ባንኪ ኣብ ዝተገብረ ዘተ እቲ ትካል ናይ ምምኻር ስርሑ ብናይ ባዕሉ ዓቕሚ ንከሳልጥ ስምምዕነት ከም ዝተገብረ ተገሊጹሎም ዳይሬክተር መምርሒ ዲዛይን ሲስተም መተሓላለፊ መስመራት ዓውዲ ኢንጂነሪንግ ሓይሊ ኤሌክትሪክ ኢትዮጵያ ኣይተ ያሬድ ፍቓዱ እቲ ትካል ናይ ሰርቬይንግ ቅድመ ዲዛይን ምድላው ቴክኒካል ስፔሲፊኬሽን መግለፂ ድሌት ምምሕዳር ኮንትራትን ስራሕቲ ቁፅር ኮንስትራክሽንን ብናይ ባዕሉ ዓቕሚ ንክሰርሕ ፍቓድ ከም ዝረኸቡ ገሊጾም እዮም ብፋይናንስ ባንክ ዓለም ዝስርሑ ፕሮጀክታት ህንፀት ወራቤ ቡታጅራ ጣብያ ምትሕላፍን ምክፋልን ፕሮቴክሽን ሪፍሬሽመንት ፕሮጀክትን ብናይ ባዕልኻ ፋይናንስ ዝስርሑ ዘለዉ ፕሮጀክታት ኣፈጻጽሞም ብምግምጋም ናይ ምምኻር ዕድል ምርካቡ ኣብሪሆም ኢትዮጵያ ግልጋሎት ኢንተርኔት ኣብ ገጠር ከባብታት ንምስፋሕ ክትሰርሕ ኣለዋ ክብል ፎረም ቁጠባ ዓለም ገሊጹ ፎረም ቁጠባ ዓለም ዲጂታል ትራንስፎርሜሽን ኢትዮጵያ ዘለዎ ማሕለኻታትን ዕድላትን ዝጠመተ ዝርዝር ሓበሬታ ኣውፅኡሎም ከም ኣቆጻጽራ ኣውሮፓውያን 2020 ዝጀመረ ስትራቴጂክ ዲጂታል ትራንስፎርሜሽን ኢትዮጵያ ቴክኖሎጂ ብምጥቃም ምዕባለ ቁጠባ ተሳትፎ ዜጋታትን ዝሐሸ ጽሬት ህይወትን ንምምላእ ዝዓለመ እዩ መብዛሕትኡ መንእሰይ ዝኾነን እናዓበየ ዝመፀ ቁፅሪ ህዝቢ ኢትዮጵያን ዝጸርሐ ፎረም ቁጠባ ዓለም ኣብ ብማኣዲ ትምህርቲ ዝርከብ 26 ሚልዮን ዝኸውን ህዝቢ ኢትዮጵያ ብፍላይ መንእሰይ ክፋል ነቲ ዓውዲ ጽቡቕ ዕድል ሒዙ ከም ዝመፀ እዩ ገሊጹ ዘሎ ኣጠቓቕማ ኢንተርኔት ኢትዮጵያ ልዕሊ 36 ሚልዮን ዝበፅሕ እንትኸውን
يكون امبر قلقالوت انترنت زركب حزبي وسن كم زخونه اتي فورم ملاخيتيوم لعل 4 مليون زخونو تطقمت موبايل زلو العول قطري موبايل سلك إثيوبيا ديجيتال ناي موساخ عدل بزبلص زر إيلوم أب كتماتات زلو ديجيتال قلقالوت استمحايش يكون امبر مبزحتهم إثيوبياوያን ዝነብሩሉ ከባብታት ገጠር ግልጋሎት ኢንተርኔት ውሱን ከም ዝኾነ ይተሓቢሩ ዘሎ እዚ ድማ ኣብ ዲጂታል ቁጠባ ዘሎ ተሳትፎ ፍትሓዊ ከይኸውን ዝገብር ኢሎም ኢትዮጵያ ብፍላይ ኣብ ገጠር ከባብታት ግልጋሎት ኢንተርኔት ንምስፋሕ ክትሰርሕ ከም ዝግባእ እውን ኣገንዚቡ كبرات تملكتي حزر ما بزرزر نابز حزنام زيناتاتي كحلف قوامي كوميتي قدات محوراوي لمعاتن تعنان كمون بحالن سبورتن أبا هزباو بعلاتن أكباب رؤمن نموسان أبا زوت رك قواج زات أكايدوم ات قوامي كوميتي تزات مسكاب استفرالي تكالات استوكلو مرداتي زكايدن تخون أبا مردا زي تبت حلو بمخانو كل قطرهم حظيو تجلس زلهم نزبزب محر علمو نادريت بريهم بيت مخري توكلت حزبي أب مبل 16 سروع قبايو حزباوي بعلاتن أكباب رؤمن نموسان زغرب اللورائي أواج نقام كوميتيت عنا محبراوي لمعاتن باهلن سبورت ممرحو الذكريوم بز مسارات تقام كوميتي أبت الرقيق أواج التوتات مموساخ نخط الدق مس كابستفل عليو تكالاس توكلو مرداتي زتا كايديوم أب إثيوبيا نات خبرو زت أنحو هزبون هيمانتهم بعلات نوح عمتات زوصرو بمخانم حزيز من رحل حقي ممحياش أدلا يخوينو مركابو أبت زتا تلعيليوم أواج قطر 16 أواج قطر 16 سسان شوعتن بدحري زوصون ممحيشتي بحافشا زوصون لعودي بعرسو حزم الزلنا له عودي حاويرو زخيده يخونن بهر سبات إثيوبيا أب قمت زيتوا حزم الزلو حقي زي طعام سلازخونه نتحقن من محياش مغنيات تغييرو يوسد اتقام كوميتي بستم مرداتي سفيح زتا زكايدن تخون زتفلالي حتوتات تلعيلهم مبرهت وهيوميو عدوا يوتدرنا تاريخ አይደለም عدوا تاريخ وتدرنا يخوني عدوا تاريخ تغارلو ناصنت حزبيو ابت እዋን ንጉስ ኢትዮጵያ ዝነበሩ ሃጸይ ምኒልክ ክተት ዝወሉ ንወተሃደር ዘይኾነስ ንህዝብዩ ጅግንነቱ ወተሃደራዊ አይኮነን ህዝባዊዩ ህዝባው ዝነበረ ኩነት በወተሃደራው ተረኸል ኢልና ንመከላከያ ማህብ ጌጋዩ ወቅቱ ድሉ የህዝብ ነው ይታወቃል እቲ ዓወት ናይ ህዝብዩ ዝፍለጥዩ ኮይኑ ግና ሚኒስትር ምክልኻል ዝተዋህቦ ሓላፍነት ምትሕብባርዩ እቲ በዓል ብሰላም ንክኽበር ንምግባር እዩ እምበር ህዝባዊ በዓል ምዃኑ ዘትርፍ አይኮነን እንደ ሀገርም በተለያዩ ተቋማት كم هاجر أبز تفلالي تكالات تحزيوم زوج اللو معلتات نابنت مارشيت معلت صندوق علامان زا مسلون تحسابي تغيروم زوعلو معلتات أبز رقيق أواج وشتي أنت زكاتتو የሴቶች ዓለም አቀፍ ሴቶች ቀንና የሰንደቅ ዓላማ ቀን ዓለም ለኸ معلت ደቅ አንስትዮን معلت ሰንደቅ ዓላማን ንምንታይ ኣይተረኣየን ዝብሉ ሕቶታት ነይሮም أبز أواج عنقص 4 نص عنقص 5 تخابيرومن تحاسبومن زعلو إلو أقميت إيو سلازي تحاسبوم كاب زعلو حدا معلت صندق علامة إيو معلت دك آنستيو عالم لخاو إيو كوينو قونا ببركي إثيوبيا حانتي معلت دك آنستيو أيه اللوان ديو ህዝባዊ በዓላት በዋናነት ንዝኾነ ትካል በሓላፍነት ይወሃብ ኣከባብርኡ በየናይ መልክዕ ይከበር ዝብሉ ሓሳባት ክትዕዝ ተገበረሎም እንትኾን ዓወት ዓድዋ ከም መርኣያ ቀሪቡ እዮም ዓድዋ የኛ የባህል እሴት ዓድዋ ውጽኢት ክብሪ ባህልና ተገይሩ ዝረአዩ ማዕርነት ጀግንነትን ናጽነትን ዝተረኣየሉ ብዙሕነት ዝተቐበለ ወለዶ ዘለዎን ምክኣል ዝገልበተሉን ከም ዝኾነ እንትንሓስብ ዓድዋ ናብ ወለዶ ኣብ ምትሕልላፍ መዳይ ብቐጥታ ዝምልከቶ ሚኒስትር ባህልን ስፖርትን እዩ ኢልካ ሙሳድ ይከኣል እቲ ቋሚ ኮሚቴ እቲ ረቂቕ ኣዋጅ ረብሓ ህዝቢ ዘኽበረን ዘመን ተሳጋርን ንምግባር ኣብ ቀጻሊ ካሊእ ናይ መረድኢ ቆፀሮ ሒዙሎም አንድ ያስረጅ መድረክ ሓደ መድረክ መረዳድኢ ተዳሊኹም እንተ ትመጹ ንሕና እውን ክነፍልጠኩም ኢና ንሕና ኣይ ዓገብናን ባህልን ስፖርትን ፍልሊ ተሃሊኩም ወዲእኹም ምጹ እቲ ኣዋጅ ንጽባሕ ዝፈርስ ዘይኮነስ ዝሰጋገር እዩ ኣብቲ ዘተ ሓለፍቲ ስራሕ ቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስተር ፍትሒ ሚኒስተር ባህልን ስፖርትን ሚኒስተር ስራሕን ክእለትን ሚኒስተር ደቂ ኣንስትዮን ማሕበራዊ ጉዳያትን ተረኺቦም እዮም
ስራሕቲ ዳግመ ሕወትን ህንፀትን ከተማ ኣክሱም ንምስላጥ ዝተፈላለዩ ፕሮጀክታት ልምዓት እናተሳለጡ ከም ዝርከቡ ምምሕዳር እታ ከተማ ኣፍሊጡ ሕቶ ህዝቢ ብምምላስ ልምዓት እታ ከተማ ኣብ ምርግጋዝ እጃም ሕብረተሰብ ልዑል ምዃኑ እውን ተገሊጹ ኣሎ። ኣባዲ ደመቀ ኣብ ከተማ ኣክሱም ሕቶ ህዝቢ ንምምላስን ዳግመ ህንፀት እታ ከተማ ንምስላጥን ዝተፈላለዩ ስራሕትታት ልምዓት ይፍጸሙ ምህላዎም ተሓቢሩ። እዞም ተግባራት ልምዓት ንምፍጻም ዘኽእል ትልሚ ዳግመ ሕውየትን ህንፀትን ብምሕንጻጽ ምምሕዳር ከተማ ኣክሱም ምስ ህዝብን መዳርግቲ ኣካላትን ብሓባር እናሰርሐ ከም ዝርከብ ተገሊጹ። ስለዚ ማሕበረሰብ ባዕሉ ክኽእሎም ዝኽእል ስራሕቲ ንፍለህ ፈሊና እውን ማሕበረሰብ ንቑሕ ተሳትፎ ገይሩ ክሰርሖም ነቲ ማሕበረሰብ ወዲብና ንንቀሳቐስ ዝብል እዩ። بخلای درجه اوشتن دگن زلو فصوتي لمعات نعبيت نخصم زيمون وديب كان من راح من قصاص عدل مهب نزي ما تحوير كان مو فاري حطت زيوم تبساسا لمن قدي او نزيز مرح تلمي واسيو نزيز حجزو بلاتفورم تاع تزرقحم قلت فسخنا ناي حزب ركب سرحتي بمسرح حبريتات بملوات بصحات قدسات وقنات له عدو من حزبهم كحجزو دسو لهم دلواس زخنو طرح متحوارن مرحو برن زحتو ناي ممحدارنا بيروقراسي بملؤ خفت بمبار نزوم كم زي زول عدم لمعن كل وطن زكالهم تصادفوا خغور زدلي دما خفت كنكون لنا زي المقصات بمحازينا توم بلانات جميرنا بسرساي درجات ناي منقص عام كاب فيدرال زمصن تاليون كاب غزياو محدار زمصن تاليون ناي منقص عام زغينا هنتقم زبلي تحسات كبانك عالم كابوشتاو توت ممحدار كتما أكسوم كاب نبرتي تا كتمان محبرسب الدياسبوران بزدرخ عغمي سرحتتات لمعات تفاسسن من قدن يسالوت مهلاهم تحبيرهم نوح عمتات الصنحة نايم حجة نيرو زم حجازي أو فلفل مالت كل عينة رسحات زوكول سلازنارة نوكو حف مأكم سلازنارة نحبرسب تنقي عبي سقات كوين قصل زنارة أيو زي نوح زي الصنحة سلازم خنا أو زي بحدا قص زي بقمة متابع خلاص قص زم حجازي بزي ملمعو أفتني حد قطعتنا خاون مفهانو نتتوريزم بعلو تعز على زنارة كبيس عبين فترة زنارة بس هالسايد رجع وحج أبدأ كسرات إنسان فترة زنارة حد قاونا بقمة متابع زم سلست حد قطعتنا مع الناس زي محجانا يملمع مدى بمحاس نسو بملمع توحجون وشت زخر اللغة تكفتر شيروال ملك بملمع بالعل دمان أي قرينا من قد أقول جلس هو اللغة مفتار يمان أجامن قرينا رجيركا نت نيتريزم مسحب سرحة بزمتن من قد نختم أنا بزمتن عقباب نخلمع استجمر من قصاص الله أب كتما أكسوم زنت زلور 409 شوعتن وحد زلو محجة تفاسس ننوح عمتات كي لم عزت أنحى مخانوز تحبرن تخون إزي أب ملمع تصادفو حبرة سبب لعلم مخانو تجلسهم نخور علن نحبونه لن صراحة تجمير الله ياو دقيمنا كل حزبنا ونامسكنا يزركب نحنا كم كتمام محدارون نامسكنا لنا أنا اللي 409 شوعة متر نوحات زلو نايت أنت محجايز لما زلو قومات نايت ربع عبي محجاس لزنارة ياو ناب 4 متر زخوني صفحته مريت سرح زلو تسرح لما 3 متر سلازي 3 بروعته زخون سرح يسرح زلو عبي نجاريو عبي فلاماي لعل تصادفو ناي زيغاتات زترايلو ناي تولت خابي زترايلو كم زي زله تصادفو زغبرو سهافتي كبازحون كبارخاتن كسسنون إنا ندلي أو نزيهم ما قلنا كنا زحسوا وحساب مودة تخصع زصح كم كتب محدار كل عينه تقف نقبرونا لنا أعطنا هراون هنقصنا لنا سيزكالة أكلة إذا أسرع تخطي لهم كماسو تسبيح نقبرنا مالتي كتما أكسوم زتجمروا سرحتتات داغم حويتن انتتن تتناخيرهم كم زقصلو تحبيرهم أب كل تجراي 54,956 هكتار مريت بزراعتي أحملتن فرمرن كم استشفنا بيروح رشاء تكلل فليتولم مفريا تكلل زيادة مدنفع تقرأ هاي وسرح كم زلون تجليسيم حزون عباد دمك توسخلوهم أب كلل تجراي مفرياينت مدنفع استفلالو مدبات تحيزهم من ناتسرحو مخانم تحبيرهم مفرياينت كرامات نمتكا بزتسرحو سراحتتات بزناب بلغي كل تشعن 548 هكتار مريت بزتفلالو زراتتات ملمع كم استخال تقليتهم أعطم حادثنا يبلغو هنتاتي حجي بلغي تتكن تزخونا كرابتات ناي شوعات ورلها تزخونا زوادو بزر كمين بزحة ناتنا مالتي أمرايا
መኾኒ ራያ ለማጣ ናብ ኦፍላታት ከባቢ ጽጋዕ እዩ ዘለና ማለት እዩ ስለዚ ኣብዚ እቲ ናይ ክረምቲ መፍራይነት ብዝተወሰነ መልክዕ ክንትካልና ኢልና ኣብተን 7 ወረዳታት ማለት እዩ ናብ 15000 ሄክታር ሒዛ ነርና ዛጊድ ግን 2548 ሄክታር ዝኣክል ብዝተፈላለዩ ዝራእቲ ተሸፊና ኣለና እዚኦም ከዓ ብዕታር ብሳዕሳዓ ከምኡውን ሓደ ናይ ስርናይ ናይ ዕፉን ዝራእቲ ተሸፈኑሎ ማለት እዩ بمسنو لمعات دما 54956 هكتار مريت باستفلاليو ازرتي احملتن فرامرن تشفينو كم زركب تحبيرم تخلاي مواصل نلو زلنا امسنو لمعات امسنو لمعات كم كلل بعد على زلنا بوتنشال زو عراون حويسو ولا تناي زو دبو ابناي كالوت ايد كالت حالات ايد زول مريت كون حويسنا 3748 هكتار زاكل صفحات مريتي بوتنشال زلنا تصقا مالتي كاب الصقا زخاني كساب زحز الساعات مالتي 54956 هكتار زاكل باستفلاليو عزرقتن احملتن كمون فرمرن تشفيني يركب ابزي 179632 زاخلو تتقمتي حبرتسوي كا غبرت تتقمتي غيري كابزيوم كا 31637 زخونه دق مستيركو مالتي مناسيونا مونغو مالو بلمعات مسنو لعلي 121 كونتال مدابرة كمتاوت متقام كم استخالص تقلص انتخون لعلي 8600 زخون كونتال زري نحرستوت كم استعدل تقليصم ده حرب انصارتات خلنا ونافتنا مسنو حرشنا لعلي 111 زاكل كونتال مدابرات تقنا لنا قالت عينه ان بيسن يوريها مالتي لعلي 8600 كونتال زخون دما زرتاتون هينا لنا مال تعديل لنا كابزيت بعابي دغف زغبرلنا ناي اف او ويكا فاو زبال درجت بعابي ناب 100000 زخون كونتال مدابريا بنصا زعدل لنا تحبرتسب بريت وصيو بنصا زحجزنا له اب زرو تماسر مالتي كافت عدينا زلنا لعل 8600 كونتال زخون زري تزبزح ناي فاو مالتي كالي جن باستفاليا كالوت بروجيكتات ونست حجزن تحرسيكا بغنزو وصي زغزون كونتات زخون حرشا كتما أبي تعتي بيرو حرشا كل التجراي نكم راح زخل حدوشا ودادبا تفتيرم إنها تسرحلو كم زركاب نمفلات تخيلم صوم حدنت فقري كعسل بمقبار ناي بعلو زخونة أبركتو كم زلوو نبرتي كتما دي سابا قلي صوم اتوم وهاب تريتو بتوساقي أبوان صوم زلو متحبارن فقرن قصالنت نكلو ابا مغبار ابوታት ሃይማኖት እጃሙም ንኮፊ ሓቲቶም ኣለዎም ሙሉ ብርሃን ግርማይ ተወሰቀለዋ መጋቢት 2 ዝተጀመረ ጾም ረመዳንን ዓብይ ጾም ሕዝውን ኣብ መቕጻል ይርከብ ነዚ ዝተጀመረ ጾም ስዒቡውን ጎና ጎኒ ጾምን ጸሎትን ሰዓብት እምነት ብርክ ዝበሉ ሰናይ ተግባራት እናሳለጡ ይርከቡ እዮም ኣብዚ ጉዳይ ዲምና ዘዘራረብናዮም ነበርቲ ከተማ አዲስ አበባውን ጾም ሰላምን ሓድነት ኣብ ምፍጣር ናይ ባዕሉ ዝኾነ አበርክቶ ከም ዘለዎ የልዕሉ ለኔ ጥሩ ስሜት ነው የፈጠረ ያለው ንዓይ ጽቡቕ ስምዒት ይፈጥርለይ ንምንታይ ጾም እስልምናን ክርስትናን በሓባር እንትኾን ንዓና ሰላም ናይ ባዕሉ ዝኾነ አበርክቶ ኣለዎ በሓባር ንምንባር ንፍቕሪ ንምትሕጋዝ ንምርድዳእ ጾም ወሳኒ ግዳ ኣለዎ እዩ ብወገነይ እዚ ሒዝናዮ ዘለና ወርሒ ዝተቐደሰ እዩ ምባል ይኽእል እየ ምክንያቱ ብዙሓት ኣመንቲ ኣብ ጾምን ጸሎትን ልዕል ክብል ከሎ ድማ ምእንተ ሰላምን ሓድነትን ምስ ፈጣሪ እናተዘራረቡ እዮም ዘለው ስለዚ ጾም ሰላምን ሓድነትን ከምጽእ ኣብ ምግባር ናይ ባዕሉ ዝኾነ አበርክቶ ኣለዎ ኢለ የዛም የሙስሊምና የክርስቲያን ጾም መግጠሙና አንድ መሆኑ ወይም አንድ ላይ መጀመሩ ማለት ነው እኔ በጣም ነው የገረመኝ ጾመ ረመዳንን አብይ ጾምን በሐባር ምዃኑ ወድማ በሐባር መጀመሩ በጣም ይገርምኒ እዚ ድማ ሰቂሎ ይኮነን ምክንያት ኣለዎ እዩ ሃገርና ዘለትሉ ኩነታት ንኽረጋጋዕን ሓድነት ንኽህልወና እንተሓሲቡ ዝኾነ እዩ ዝመስለኒ ምርድዳእን ምትሕላይ ኣብ ሃገርና ክዓስል ኣብ ምግባሩን ጾም ናይ ባዕሉ ዝኾነ እጃም ከም ዘለዎ እቶም ርእይቶ ሃብቲ ወሲኾም ይልዕሉ ውስጡ አለው ቆሻሻ ነገሩን ኣብ ውሽጥና ዘለው ዘይጠቕሙና ነገራት ሰንጉና ጽቡቓት ነገራት ኣብ ምስራሕ ንዋፈር ሃገርና ብዝሕዚ እዋን ሰላም ፍቕሪ ሓድነት ምትሕልላይ እዩ ዝጠቕማ እትደልዮ እውን ንሱ እዩ ንሕና ብሓባር ኮይና ንኣምላኽና እንተለሚና ድማ ይሰምረልና እዩ ያው ጾም መልክቶ ማረገው ነገር አንዱ ንጾም ኣመልኪትና ክንገብሮም ካብ ዝግብኡና ተግባራት ተቐንዲ ንዘይብሎም ወገናትና ክንሕግዝ ይግባእ
ኣምላኽ እውን ይእዝዝ እዩ ልዕሊ እዚ ድማ ኣቦታት ሃይማኖት ሕዚ ኣብ ዘለዎ ወለዶ ክሰርሑ ይግባእ ኢለ ብወገነይ ይኣምን እየ ኣብ ጾም ዘሎ ስነ ምግባርን ምትሕልላይ ቀጻልነት ንክህልዎ ኣቦታት ሃይማኖት መምህራን ሃይማኖት ብጽሒቶም ክዋጽኡ ይግባእ ኢለ ይኣምን ኣብ መወዳእታ እውን እቶም ርእቶ ሃብቲ ኣብ እዋን ጾም ዝረአይ ምትሕልላይን መረዳእ ቀጻልነት ክህልዋ ምግባር ኣቦታት ሃይማኖት ኮነ ዝምልከቶም ኣካላት እጃሞም ንኸፍዩ ጻውዒቶም ኣቕሪቦም ጾም ሲጾም ያው ሰላም ያመጣል ጾም እንትጽወም ሰላም ይመጽእ ምክንያቱ ሰብ እንትጸውም ብዛዕባ ሰላም ፍቕሪ ሓድነት ይጽሊ ብኣመንቲ እስልምና ኮነ ብኣመንቲ ክርስትና ዝግበር እዚ እዩ ኣብ እዋን ጾም መብዛሕትኡ እዋን ሰባት ካብ ሕማቕ ኣተሓሳስባ ወፂኦም ፈጣሪኦም ንኸሕጉሱ ፍቓዱ ንምፍጻሜዮም ላዕሊ ታሕቲ ዝብሉ ስለዚ ሰላምን ፍቕርን ምትሕስሳብን ንኽመጽእ ጾም ወሳኒ ዝኾነ ግደ ኣለዎ ኢለ ይኣምን ጾም ሲጾም በየእምነቱ በሙስሊምም በክርስቲያንም ሰላም መስበክ አለበት ጾም እንትጽውም በብእምነቱ ብሙስሊም ኮነ ብኣመንቲ ክርስትና ሰላም ክስበኽ ይግባእ ምክንያቱ ጾም ካብ ምግቢ ምርሓቕ ጥራይ ስለ ዘይኮነ ጾም ተግባር ይሃንጽ እዩ እምነት እውን ከምኡ ስለዚ ኣቦታት ሃይማኖት መምህራን ሃይማኖት ነዚ ከም ጽቡቕ ኣጋጣሚ ወሲዶም ሕዚ ዘሎ መንሰይ ሃገር ሃናጻይ ንክኸውን እጃሞም ከፍዩ ብወገነይ ጸውዒተይ ክቐርብ ይፈቱ ዜና ዕዳጋ ኣብ ዝሓለፉ 6 ኣዋርሕ ናብ ወጻኢ ካብ መንጎ ዝተለኣኹ ፍርያታት 20 ሚልዮን ዶላር ኣታዊ ከም ዝተረኸበ ፓርክ ኢንዱስትሪ ሓዋሳ ኣፍሊጡ ዋና መካየዲ ስራሕቲ ፓርክ ኢንዱስትሪ ኣይተ ማቴዎስ ኣሸናፊ ከም ዝገለጽዎ ኣብ በጀት ዓመት 2016 ዓለም ለኸ ኣፍረይቲ ጨርቃ ምርቅን ዓለባን ኣብቲ ፓርክ ክዋፈሩ ዘኽእሉ ተግባራት ምልዕዓል ተወጊኖም በዚ ድማ 22 ዓለም ለኸ ኣፍረይቲ ጨርቃ ምርቅን ዓለባን ኣብቲ ፓርክ ምንውፋር ውዕሊ ከም ዝፈጸሙን ካብዚኣቶም ድማ እቶም 19 ናብ ስራሕ ከም ዝኣተውን ገሊጾም ኣብቲ ፓርክ ናብ ስራሕ ዝኣተው ኣብ ዕዳጋታት ኣውሮፓን ኣፍሪካን ዝንቀሳቐሱ ትካላት ከም ዝርከብዎም እውን ሓቢሮም እዮም ኣብቲ በጀት ዓመት ናብ ወፃኢ ዕዳጋ ካብ ዝቐረቡ ፍርያታት 44 ሚልዮን ዶላር ኣታዊ ንምርካብ ተሓሲቡ ናብ ስራሕ ከም ዝተኣተወ ብምግላጽ ኣብ ዝሓለፉ 6 ኣዋርሕ 20 ሚልዮን ዶላር ኣታዊ ከም ዝተረኸበ ምግላጾም ግልጋሎት ዜና ኢትዮጵያ ጸብጺብ እዩ ሕዚ ድማ